هر ثنا خوان مصطفيٰ جي حمد و نعت ۽ اسلامي علماء ڪرام جا بيان حاصل ڪرڻ جي لاء سبسڪرائيب ڪندا اسان جي يوٽيوب چينل جاويد ڀيمورائي کي. ڊائريڪٽر شاھنواز علي قادري. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأزواجه وأصحابه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. سبحان الله. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الڪريم. معراج تي مرسل مٺو سيد ڀلارو آيو، لولاڪ جو سهرو ٻڌي سيد ڀلارو آيو. دلئون دستگير کي ڪو سوالي سڏ ڪري، هڪل ۾ هاشم شاهه چئي ويلو وير وري. توڻي هجي پنڌ پري، ته به ڪندو آ مهاڙ مريد ڏي. سبحان الله. بغداد شهر the ڪي نشاني، اچيان لميان چيڙان هو، تن ميري پرزي پرزي، جيوين درزي ديان ليران هو. هن ليران the گلي پا ڪي ڪفني، مين تو رل سان سنگ فقيران هو. بغداد شهر دي ٽڪڙي منگسان باهو، مين تو ڪرسان ميران ميران هو. سبحان الله. حمد ۽ صلات کان بعد قابل تڪريم، قابل تڪريم صدر محفل، मुजाहिद दीन मिल्लत, खुश अखलाक, खुश तबा, आलिम बा अमल, उस्तादुल उलमा वल हुफ़ाज़, मुंहिंजी मुराद मोहतरम जनाब अलहाज साईं मुफ्ती गुल हसन बग्गी शरीफ वारा रहमतुल्लाह अलैह जन जा साहिबज़ादा संदन गादी नशीन साईं हाफिज़ जमील अहमद साहब वदज़िल्लहुल आली। सुभान अल्लाह। मेहमान ज़ी वकार उस्तादुल हुफ़ाज़ अलहाज किबला साईं हाफिज़ अब्दुल मालिक चन्ना साहब ज़ीद मजदहू। खतीब अहले सुन्नत शोला बयां मुकर्रर साईं हाफिज़ मुफ्ती शाह नवाज बुग्यो साहब मद्दज़िल्लहुल आली, दीगर उलमा किराम व हुफ़ाज़ किराम, मुअज़्ज़िज़ मेहमानान गिरामी ऐं मुंहिंजा प्यारा बुज़ुर्गो दोस्तो भाई, अल्हम्दुलिल्लाह हर महीने जीअं हिन रजब शरीफ़ जी बि 11 जो हर दिल अज़ीज़ मुजाहिद अहले सुन्नत बिरादरम अलहाज साईं हाफिज़ मोहम्मद रांझन सिकंदरी दामत बरकातुल आलिया जे निगरानी में क़यादत में संदन शहर एहसान वाण जे आशिकन बादशाह पीर जे मुरीदन गॾिजी हिन 11 जो बि अहतमाम कयो आहे। सुभान अल्लाह। पोइ हिन रजब वारी 11 में फ़क़ीर जी बहादुरी थींदी आहे। अल्लाह साईं असांजी हाज़िरी जन ही प्रोग्राम करायो आहे, उन्हनि जी महिनत मोहबत रब करीब शाल बादशाह पीर जी बारगाह में क़बूल। सुभान आमीन। ही महीनो आहे रजब जो। रजब जा तक़रीबन वॾा 6-7 मौज़ू आहिनि। पहिरीं दिलि घुरियो त हिकु हिकु मौज़ूअ मां थोरो थोरो चखंदा हला। सुभान अल्लाह। पहिरीं मौज़ू ॿुधी वञो। हिन महीने जी 6 तारीख़ ते मख़दूमुल मख़ादिम साईं मख़दूम मोहम्मद हाशिम ठटवी जंहिंखे मदीने जे साईं रोज़े मुबारक मां सलाम जो जवाब ॾिनो। सुभान अल्लाह। उन्हनि जो उर्स मुबारक। साॻी तारीख़ 6 रजब ते सुल्तानुल हिंद व पाकिस्तान, हिंदुस्तान पाकिस्तान जो रूहानी बादशाह जंहिंजी बादशाही अॼु बि क़ाइम आहे। इहो ख़िताब न साईं अब्दुल मालिक ॾिनो, न साईं रांझन, न असां, इहो मदीने वारे साईं जो ॾिनल ख़िताब। सुभान अल्लाह। सुल्तानुल हिंद। अॻिते हली 13 तारीख़ मौला अली मुश्किल कुशा शेरे ख़ुदा रदी अल्लाह ताला अन्हु जी आमद। अॻिते हली 27वीं जी रात असां ऐं तव्हांजे मिठड़े महबूब खे बेशुमार मौजूदनि सां गॾु हिकु अज़ीम शान बेमिसाल शानदार मौजूदो मेराज जी सूरत में नसीब फरमाए। सुभान अल्लाह। हिन ई महीने में अल्लाह साईं असांजे मथां ज़कात खे फ़र्ज़ फरमाए। हिन ई महीने में अल्लाह साईं असांजे मथां 5 निमाज़ूं फ़र्ज़ फरमायो। पर हिन महीने जो वॾो मौज़ू आहे मेराज। हाणे असां शुरू खां थोरो थोरो बाग़ मां फल चखंदा। सल्लल्लाहु अलैका या। يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. چئو چئو صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. جيڪا مون آيت پڙهي آ ان جو ترجمو ۽ ان جي شرح بعد ۾. رجب جي هي مهينو جنهن جي لاء آمنه جي لال فرمايو، مهينا سڀ الله جا آهن پر هي رجب وارو مهينو الرجب شهر الله رجب الله جو خاص مهينو آهي. سبحان الله. ته سائين ڪريمن فرمايو، والشعبان شهري، شعبان وارو مهينو مان مديني جي مير جو مهينو آ، والرمضان شهر امتي، رمضان جو مهينو منهنجي گنهگار امت جو مهينو آهي. سبحان. رڪارڊنگ باء جاويد ڀين مورائي شاهنواز ڀين قادري. هڪڙو مئي هڪڙو روزو جنهن مسلمان هن مهيني جو رکيو، ٽي سالن جا گناهه خدا معاف فرمائي ڇڏيندوس. ڇھ تاريخ رجب تي مخدوم المخادم سائين مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله عليه الله جي محبوب جو اهو دين جو اهو عالم باعمل عاشق رسول گذريو آ جنهن الائي وڏا وڏا ڪتاب ۽ رسالا لکيا جنهن ۾ بياض هاشمي مشهور آهي. سبحان الله. حج تي ويا حج تي. جڏهن معاذ شريف جي سامهون ويا، عرض ڪيون السلام عليڪ يا رحمة للعالمين. ته روضي منجهان آواز آيو. وعليڪم السلام يا محمد هاشم. تڪرار ٿي پيو. مصر مان به هاشم آيل ها، شام مان، يمن مان، هند سنڌ مان. ڪنهن چيو مون کي جواب مليو، ڪنهن چيو مون کي مليو. فيصلو ڪيائون ته وري ملي سلام ڪيو. وري سڀني گڏجي سلام ڪيو ته چٽن لفظن ۾ جواب آيو، وعليڪم السلام يا محمد هاشم التتوي، ٺٽي وارا محمد هاشم توکي مان مصطفيٰ جو سلام آ. سبحان الله سبحان الله. اڳي جيئن مڪي ۾ عورتون مرد گڏ نماز پڙهندا آهن، ايئن مديني ۾ به عورتون ۽ مرد گڏ پڙهندا هئا نماز. مديني ۾ عورتن ۽ مردن کي ڌار ڪرڻ وارو جوان محمد هاشم ٺٽوي صاحب هو. باقاعده انهن عالمن سان مناظرو ڪيو ته مڪي ۽ مديني ۾ فرق آهي. مڪي جي ٻي ڳالهه آهي، مديني جي ٻي ڳالهه آهي. هتي عورتون مردن کان پردي ۾ بيهن، ڇٽيون. ۽ اها فتويٰ سائين جي قبول ٿي وئي. اڄ به مديني پاڪ ۾ عورتن ۽ مردن جي جماعت ۾ پردا هوندا آهن. عورتون جدا آهن، مرد جدا. مڪي کان الڳ. پيارا مسلمان ڀائرو! هي اهڙو جوان آ، صاحب ڪرامت ۽ سنت جو پابند، شريعت جو. سندن مرشد ابوالقاسم نقشبندي رحمة الله عليه کي سائين محمد هاشم وضو پي ڪرايو، وضو ڪندي ڪندي منهنجا پيارا شريعت جو حڪم آ ته بازو تي ٻانهن تي پاڻي هيئن کڻبو آ پر هيئن ليٽائبو آ شريعت ۾. سائين ابوالقاسم رحمة الله عليه پاڻي جو ٻڪ ڀري وري هٿ کي هيئن ڌوتو ته سائين محمد هاشم ڪؤنرو جهلي ڇڏيو. مرشد پڇيو محمد هاشم پاڻي هار، عرض ڪي منهنجو مرشد آهين پر منهنجي محبوب جي شريعت جي ڀڃڪڙي ڪري رهيو آهين. سائين فرمايو ڪهڙي؟ قبلا هٿ تي پاڻي هيئن هجبو آهي توهان هيئن ٿا وجهو. سائين ابوالقاسم فرمايو محمد هاشم مان رسول الله کي خواب ۾ وضو ڪرايو آ سائين به هٿ هيئن ڌوتو هو. محمد هاشم چيو قربان وڃان مرشد توسان تڪرار ڪانهي سائين جي مرضي آ انهن جي شريعت آ مرضي ۽ وس وارا آهن پر شريعت محمدي هيئن آ. سائين وارا ته وس وارا. اڳين جي نماز جو ٽائيم هو، ظهر جي نماز جو ٽائيم هو. آمنه جا لال مصلي تي بيٺا. امام حسن حسين گهر کان نڪري مسجد ۾ آيا. صحابه ڪرام صفن ۾ بيٺا ها. ٻئي شهزادا آيا. صحابن کي منهنجا پيارا پٺيء تي هٿ رکي رعب سان پيا چون هٽو اسان کي ناني رسول الله ڏي وڃڻ ڏيو. سبحان الله. ٻئي شهزادا نڪري سائين ڪريمن پئي نماز پڙهائي ان جاء تي ٻئي وڃي ويٺا جتي آمنه جي لال کي سجدو ڪرڻو. صحابه ڪرام فرمائن ٿا، اسان حيران ٿي وياسين، هاڻي الله جو محبوب سجدو ڪٿي ڪندو؟ پر جڏهن سجدي جو وارو آيو، مديني جا سائين الله اڪبر رڪوع ۾ ويا، وري جڏهن مٿي اٿيا سجدي جي لاء آيا ته آمنه جي لال سجدو روڪي امام حسن کي کڻي هيڏانهن ويهاريو. امام حسين کي کڻي نماز ۾ هيڏانهن ويهاريو الله اڪبر. ابا سائين رانجهن سين عبدالمالڪ جا پوٽا ڏوهٽا ائين نماز ۾ اچي وڃن ۽ سجدو روڪي کڻي هيڏانهن رکن هيڏانهن رکن توهان بخشيندو؟ نماز ئي ڪونه پڙهندو. تباهه آهي ٻچن کان به پر خدا جي فرض کان ٻچا مٺا ڪري ويٺا. سڻي وري جو سجدي ۾ ويا ته ٻئي رڙي سائين جي ڪلهن تي سوار ٿي ويا. هاڻي جي محبوب سوچيو مان مٿو مبارڪ کڻندس ته ٻئي ڪري پوندا. سجدي مان اٿن ٿا. اٿي هي ٻئي هٿ هيئن ڪري امام حسن کي کڻي هيڏانهن ويهاريو. نماز رڪي پئي آ. نماز انتظار ۾ آ. هي ٻئي هٿ ڪڍي وري امام الله اڪبر. سبحان الله. وري جو اٿي بيٺا. امام حسن حسين هڪڙو شهزادو ٻنهي پيرن مان هيئن گذري پيو وڃي، ٻيو وري پٺئين پاسي پيرن جي هيٺان گذري هيڏانهن پيو وڃي. ٻه رڪعتون ته پڙهجي ويون، ٽين رڪعت ۾ ٻهراڙي جا ڪي ماڻهو آيا، انهن جڏهن اهو رنگ ڏٺو ته ٻاهران سڏ ڪيائون، اشارا ڪيائون، حسنين نماز نماز، هيڏانهن ٿيو، هن پاسي ٿيو، نماز جو خيال ڪيو، جڏهن نماز پوري ٿي، مديني جي سائين فرمايو، اهي ڪير هئا جيڪي سمجهن کي سمجهائي رهيا هئا؟ سبحان الله. جيڪي دانائن کي سمجهائي رهيا هئا، جيڪي سمجهون انهن کي پيا سمجهائين. قبلا اسان ڪونه هئاسين، ٻاهران ڪي ماڻهو آيا ها، مٿي نماز پڙهن پيا باقي منهنجي محبوب فرمايو انهن کي سمجهائي ڇڏيو ته نبوت ان ڪي گهر ڪي هي، ولايت ان ڪي گهر ڪي هي، امامت ان ڪي گهر ڪي هي، شهادت ان ڪي گهر ڪي هي. گنهگارو نه گهٻرايو، شفاعت ان ڪي گهر ڪي هي. بروز محشر گنهگارون ڪو بخشوانا، يه عادت ان ڪي گهر ڪي هي. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري. منهنجي محبوب فرمايو، انهن کي سمجهايو آئنده منهنجي ٻچڙن کي ائين اشارا نه ڪن، هنن کي خبر ئي ڪانهي ڪا ته هي ڪير شهزادا آهن، هي ڪير آهن. هنن جو چوڻ ته رب به ڪونه موٽائيندو آهي. اعتراض ڪرڻ وارو ٻڌو. قيامت وا ڪربلا جي ميدان ۾ منهنجو سهڻو حسين هڪڙو سجدو ڪري منهنجي امت جا سڀئي سجدا اتاري پاڪ ڪري ڇڏيندو. سبحان الله. حضرت بلال مدينو ڇڏي شام ملڪ هليو ويو. ستو پيو هو، خواب ۾ منهنجي محبوب فرمايو. بلال! بي وفائي جي به ڪا حد ٿيندي آهي. وساري وڃي پر ڏي ويهي رهيو. رات جو شرڪ ڀري اٿي ويهي رهيو. هي عجب آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو. ننڊ نيڻن جي ڦٽي مون کي هوت هر هر ياد پيو. عجب آڌيء عجب آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو. ننڊ نيڻن جي ڦٽي مون کي هوت هر هر ياد پيو. جيئن سائين مهيسر فرمايو. حياتي رهي ته توسان، حياتي رهي ته توسان، اچي حال اوربو، منهنجي لڱن تان، منهنجي هڏن تان، وڃي پيو ماس ڪوربو. رهي ته توسان، حياتي رهي ته توسان، اچي حال اوربو، منهنجي هڏن تان، وڃي پيو ماس ڪوربو. پاڻ مديني شريف آيا، بلال. ٻارڙا ٻاهر نڪري آيا. مرد ڇتن تي، عورتون درين کان بلال کي ڏسڻ آيون. ننڍڙا ٻار ڏسي پنهنجي مائن کي وڃي پيا ٻڌائن ته امان موذن آيو آ، پيشمان اڃا ڪونه پهتو آهي. دل به وئي دلبر به ويو، دل به وئي دلبر به ويو، آئون ڪيئن ڇسان اهي سور ٻئي، چاهي مارين چاهي پيارين، مون ڪيون منظور ٻئي. دل به وئي دلبر به ويو، دل به وئي دلبر به ويو، ڪيئن سهان اهي سور ٻئي، چاهه مارين چاهه جيارين، مون ڪيون منظور ٻئي، دل به وئي دلبر به ويو. سبحان الله. صحابه ڪرام آيا. بلال اها ٻانگ ٻڌا جيڪا سائينء جي حال حيات ۾ ڏيندو هين ٻڌائيندو هين. بلال فرمائڻ لڳو ادا مون کي ٻانگ جي لاء مجبور نه ڪيو، مون کان هاڻي ٻانگ ڪانه ڏني ويندي. ڪجهه اصحاب سڳورا ويا، وڃي امام حسن حسين کي وٺي آيا، شهزادو اوهان هلو، اوهان جي ڳالهه بلال ڪونه موٽائيندو. جڏهن شهزادا هلي آيا، بلال. جي چوان، جي چوان، شهزاده حڪم ڪيو، بلال ناني رسول الله واري حيات واري ٽيم جي بانگ ٻڌاء ته پاڻ منهنجا پيارا قدمن ۾ جهڪي پيا، فرمايون شهزادو اوهان جو چوڻ ڪير نه ڪندو، اوهان جو ته چوڻ رب به ڪونه موٽائيندو آهي. ٻئي شهزادا صبح جو نڪري ويا. هڪڙي جبل جي ڇانو ۾ سمهي پيا. دير ٿي. اما خاتون جنت مولا علي سائينء کي موڪليو ته شهزادا ڳوليس، گرمي آ. سائين پيرا مبارڪ کڻي وڃي پهتو. پر هاڻي شهزادا آرام ۾ آهي ته بابو پر ڪيئن اٿاري. شهزادا ستا پيا. اسان قوم جو چڳ جو مرشد آ سائين ملا محمد حسن سهروردي رحمة الله عليه سائين پنهنجا ملتان واري سائين جا خليفا سائين شاهه عبدالڪريم بلڙي وارو ڀٽائي صاحب جو پڙ ڏاڏو اهو سائين جي مزار جي حاضري ڏني. جڏهن به ايندو ته سائين ملا محمد حسن قبر مان ٻاهر نڪري سيد کي ڀاڪر پائي ملڻ لڳو. سبحان الله. جو سرور عالم ڪي الفت مين مرتي هين. جو سرور عالم ڪي الفت مين مرتي هين وو الله ڪي بندي زنده هين مزارون مين وو الله ڪي بندي زنده هين مزارون مين. هڪ دفعو سائين آيو ته سائين محمد حسن قبر کان ٻاهر نڪري اٿي ويٺو، هٿ ڏني ويٺي اٿيو نه. ٽنڊي محمد خان جو هڪڙو شيدي فقير هو، سائين جا خليفو هو. ان جو اهو نظارو ڏٺو ته سائين کي چيائين، شاهه عبدالڪريم کي، سائين ههڙن ملن ڏي پنڌ ڪندو آهين، جنهن کي ذات سيد جو قدر ڪونهي، ويٺي توهان کي هٿ ۾ آ. سائين فرمايو، فقير هر بر ڇڏ، پنهنجي ٽوپي لاهي شيدي فقير جي مٿي ۾ وڌائون. چيو، هاڻي نهار. نهاري ته هڪ ران تي امام حسن جو مٿو مبارڪ آ، آرامي آ. ٻئي ران مبارڪ تي امام حسين جو مٿو مبارڪ. فرمائين، شيدي فقير، اسان جي لاء اٿي يا شهزادن جي ننڊ جو خيال رکي. سائين ملا محمد حسن. مولا علي سائين پهتو آ، شهزادا آرام ۾ آهن، پاڻ به ويهي رهيا. علي سائين جو دير ڪئي، اما خاتون جنت مديني جي سائين کي موڪليو. الله جا محبوب جڏهن ان جاء تي ويا، حيدر ڪرار ويٺو آ، شهزادا آرام ۾ هن ته منهنجا محبوب به ويهي رهيا. شهزادا ننڊ پيا ويهي رهيا. اچانڪ شهزادن جون اکيون کليون. رنا ۽ عرض ڪيون نانا بک لڳي آ ماني کاراء. الله سائين جبرئيل کي فرمايو ته جنت ۾ روٽ بنا روٽ. اوهان کي الاء خبر آهي الاء ڪونه روٽ ڪهڙي جماعت ٺاهيندي آ؟ ها اهي چانورن کي سچي گيهه ۾ معنيٰ ان کي روٽ چوندا. اسان جي علائقي ۾ گهڻو روٽ هلندو آهي گهڻو. لاڙ ۾. چو سائين جي وڏي جماعت آهي ٿر ۾، لاڙ ۾ وڏي جماعت آهي غوث لال مير جي. اهي روٽ بنائيندا آهن. انهي روٽ مثل جبرئيل امين مٿان ٿالهه ڀري کڻي آيو. الله جي طرف. شهزادن کاڌو، آمنه جي لال کاڌو، مولا علي مشڪل ڪشا کاڌو، باقي ٿورو بچي پيو. بچي ويو ته پير غوث العالمين ملتان وارا ان جا روح عالم ارواح کان پرواز ڪري مديني جي سرين تي پهتا. عرض ڪيو سهڻا اهو بچيل روٽ جي مون کي ڏيو ته مان پنهنجي جماعت جي لاء وٺي ڇڏيان. سبحان الله. پوء سائين اهو روٽ ڏنو سائين ملتان واري کي ۽ دعا ڪيائون ته جنهن گهر ۾ پچندو جيڪو کائيندو گهر ۾ برڪت پوندي کائڻ واري کي الله پاڪ آباد رکندو. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير. اهو جيڪو سهروردي جماعت ۾ روٽ هلي ٿو اهو اصل ۾ جنت کان آيو آهي. سائين مديني واري سائين بخشش ڪئي. غوث العالمين پيارا مسلمان ڀائرو! هي اهي شهزادا آهن، الله جي محبوب فرمايو، توهان کي خبر ڪانهي ڪا، هي منهنجا اهي شهزادا آهن، بالخصوص حضرت امام عالي مقام، جيڪو منهنجي دين کي بچائيندو، جيڪو منهنجي دين جو سهارو ٿيندو، سجدو هڪڙو ڪندو، پر ڪل امت جا سجدا اڪاري پار ڪري ڇڏيندو. صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. پاڻ سائين مخدوم صاحب فرمايو. سائين مرشد ڪريم محبوب جي شريعت آ، دين انهن جو آ، اسلام انهن جو آ، نماز روزو حج زڪوات انهن جو آ، مرضي جا مالڪ آهن، سائين پير سائين مٺا رحمت الله عليه فرمائن ٿا، هر ڪوئي پيا چاهي رضا رب ڪلتار the, هر ڪوئي پيا چاهي رضا رب ڪلتار the. پر رب پيو چاهي رضا احمد مختار the پر رب پيو چاهي رضا رب ڪلتار the. سبحان الله سبحان الله. انهن جي مرضي آ شريعت انهن جي آ پر حڪم هيئن آ، حڪم هيئن آ ته هٿ هيئن ڌوپبو، هيئن پاڻي وجهبو. سائين ابوالقاسم نقشبند رحمة الله عليه ڪشف جا صاحب ها. وضو روڪي ڇڏيون، پاڻي رڪيو پيو آ، اکيون پوري ڊاريڪ سائينء سان رابطو ڪئي. محبوب مٺا، مون اوهان کي ٻانهن وضوء ۾ هيئن ڌوئندي ڏٺي. مون به ائين ڌوتي آ. مخدوم صاحب چوي ته شريعت جي خلاف آ. سائين ڪريمن مرڪي فرمايو، ابوالقاسم اسين ته مالڪ آهيون نه. اسان جي مرضي آ. پر اوهان جي لاء حڪم ائين آ جيڪو مخدوم محمد هاشم جو سوچي. سبحان الله سبحان الله. سائين مخدوم صاحب کي خبر پئي ڀٽائي صاحب دنبورو ٿو وڄائي دنبورو. پاڻ ٻيڙي ڪڍيائون سنڌو درياء مان ٻيڙي تي صاحبزادي سان گڏ مٽياري پهتا. مٽياري ۾ اڄ به هڪڙي مسجد آ ٽن قبن واري جنهن کي جامع مسجد چوندا آهن. ان مسجد جو محراب ڪونهي. ٺيڪ آ محراب واري جاء تي هڪڙي ٽيڙي سر لڳل آ اڄ به لڳي پئي آ. ان جي پاسي ۾ ڀٽائي صاحب وارن جي حويلي. سائين اچي مهمان ٿيو. ڀٽائي صاحب خبرون ڪڍيون. سائين ڪيئن اچڻ ٿيو آ؟ فرمايو اسان ٻڌو آ ته تون دنبورو ٿو وڄائين. مون کي خبر آ ته تنهنجو جيڪو ذاتي دنبورو آ سو وڄي ٿو ته ان ۾ آواز ٿو اچي الله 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 پر توهان مريد ڍول ڌماڪا شروع ڪندا. اهو ڪم صحيح نه آهي شريعت ۾ جو دنبورو توهان ئي ڇڏي وڃو ته پويان اهو سلسلو ختم ٿي ويندو. مان شريعت جو عالم تو وٽ هلي آيو آهيان اڳتي تنهنجي مرضي. سائين ڀٽائي صاحب کي لفظ اهڙا لڳا جو سائين دنبورو اهو جيڪي به سامان هو کڻي ڪمري ۾ بند ڪري ٻاهران تالو لڳائي چاٻي مخدوم محمد هاشم جي هٿ ۾. سبحان الله. فرمايو اڄ کان پوء عبداللطيف وٽ وڃي. هاڻي ماني کائو پوء وڃو. ڀٽائي صاحب ماني کڻي آيو. سائين مخدوم صاحب گرا ڀڃي ٻوڙ مان ٻوڙي هيترو آندو ته بند ڪمري ۾ دنبوري وڄڻ شروع ڪري ڏنو. هو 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 الله الله. سائين مخدوم صاحب هي گرا صاحبزادي کي جو سائين ڀٽائي صاحب فرمايو مخدوم صاحب هاڻي اسان جو اسان ته بند ڪيو آ بند ڪمري ۾ پيا وڄن مان ڇا ٿو ڪري سگهان. مخدوم صاحب جي شريعت جي پابندي ڏسو حيران ٿي ويندؤ. پاڻ فرمايون عبداللطيف تون وڄاء رب وڄائي مگر مون رب تي به ڪلمو رسول الله جي چوڻ تي پڙهيو آهي. سبحان الله. جيستائين مديني کان آرڊر نه ايندو چاهي رب وڄائي چاهي تون وڄاء مان نه ٻڌندس. مان نه ٻڌندس. پاڻ درياء ۾ آيا ٻيڙي ۾ ويٺا. ڀٽائي صاحب ڪرامت جي زور تي ٻيڙي سائين جي روڪي ڇڏي. ٻيڙي هلي نه، سڙهه هنيون، ڪوڏيون هنيون نه هلي. سائين مخدوم صاحب سمجهي ويو ته ڀٽائي صاحب روڪي آ ٻيڙي. مديني شريف ڏي مهاڙ ڪري عرض ڪئي منهنجا آقا! هڪ طرف تنهنجي شريعت آ ٻئي پاسي ڪرامت آ. چوين ته آئينده اسين به اتي ڪرامت رکون. شريعت ڄاڻ تون ڄاڻ، اسان تنهنجي شريعت جا پاسبان آهيون. هاڻي چوين ته شريعت تي هلان، چوين ته ڪرامت تي هلان. ٻيڙي هلڻ شروع ڪئي. محبوبن شريعت کي ووٽ ڏنو، ڪرامت کان مٿي شريعت کي رکيو. پوء سائين مخدوم صاحب وري ڀٽائي صاحب کي ماني جو ڇڏي ويو، اها مسجد تحفي ۾ ٺهرائي ڏني، ٽن ڪنبن واري ۽ مسجد ۾ محراب نه رکيون، ان جي ڪري نه رکيون جو ڀٽائي صاحب رحمة الله عليه فرمايو ته مخدوم صاحب ميٽريل سڄو تو ڏنو آهي، مزدوري مزدورن کي مان ڏني. پوء ڀت کڻي کڻي جڏهن محراب واري جاء تي آيا، ڀٽائي صاحب آيو، فرمايون محراب نه رکجو، اتي هڪڙي سر ڇڏي ڏيو، سوراخ، سوراخ ڇڏي ڏنو. رازا مٿي چڙهي ان سوراخ تي ويا ته سامهون ڪعبو آ، ڪعبي جو طواف پيو هلي. ڀٽائي صاحب کي فرمايون سائين اسين ته مڪي وڃي پهتاسين. سائين فرمايو مڪو ناهي، مٽياري آ، اها اوهان جي آ. جڏهن به اوهان کي سڪ لڳي ته اتان ڪعبي جو ديدار ڪيو. اها اوهان جي مزدوري. پر ڪنهن ٻئي سان ڳالهه نه ڪجو. پوء هنن اڳتي هلي ڳالهه ڪئي. پوء اتي هڪڙي اچي سر لڳي آ. قدرتي سر لڳي. اڃا به سر لڳي پيا محراب ڪونهي. پوء ڀٽائي صاحب فرمايو، هاڻي ان جاء تي سنڌو درياء جي ٻوڏ ايندي، اتي منهنجي هن مسجد تي پاڻي بيهندو، منهنجي مسجد تي ويهي ماڻهو پلا ماريندا، سڀ قيامت ٿي ويندي. اهو منظر اڃا موجود. هي ٿورڙو ذڪر هو سي مخدوم صاحب. اڃا هڪڙي آخر ۾ ڪرامت. سائين ڪرامت جو به صاحب هو. سائين ڌاري هڪڙي ٻلي. ٻلي پئي ڦرندي حجري ۾ هيڏانهن هوڏانهن. هڪڙي مائي آئي، لسي ماني کڻي آئي، سائين ٻلي کي کارائي. ڪڏهن مڇي ماني، سائين ٻلي کي کارائي. هڪڙو ڏينهن مائي کي ڏک ٿيو، پڇيائين قبلا! پڇو ته سهي ماني ڇا جي آ؟ ڪنهن کي بخشراڻي آ، خيرات آ، الله واسطي ڪيئن؟ پڇو. سائين فرمايو اڄ ئي ٻڌاء. چي سهڻا منهنجو پٽ گم ٿي ويو آ جنهن کي ڪيئي سال گذري ويا. هاڻي پڪ ڪئي ٿم ته گذاري. انهن جي ختمي جي ماني آ. سائين فرمايو مائي مون کي ڇو پئي ٻڌائين؟ ماني ته ٻلي کاڌي آ. ٻلي کي چئو مون ته تنهنجو گرهه ڀورو کاڌو آ. سائين فرمايو ٻلي مائي ٽڪري جو طعنو پئي هڻي. ايترو چيو ته ٻلي غائب ٿي وئي. ٿوري دير کان پوء ٻلي ظاهر ٿي، منهن ۾ هيڏو مڇي جو ٽڪر هو. منهنجا پيارا، ان مائي جو پٽ ڏنڊي هٿ ۾ هوش هوش ڪندو اتي ويو. فرمايائون، مائي اهو ڪو ٻيو؟ چيسين، اهو. فرمايو ته پوء ٻلي تنهنجا ٽڪڙا ملائي. ماني کاڌي ٿي نه ملهه ملهه. ڀٽائي صاحب اهڙن جوانن جي لا فرمائيندو آ ته مون نه طور سينا سدا سناسن، سجدي ۾ سيد چئي گوڏا گودڙين، يخرجهم من الظلمات الي النور اهڙي پر پرن، فخر موسيٰ صعقا جوڳي جنگ جلن، ما زاغ البصر وما طغا اهڙي روش رون. بي يمشي بي ينطق اهڙي چال چلن، پوء سيد چئي سجن، ادا ڪل پڇي ٿو ڪهڙي. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير علماء اهل سنت. پيارا مسلمان ڀائرو سلطان هند سائين خواجه معين الدين چشتي اجميري رحمة الله عليه پهرين حج تي ويا، جڏهن خواجه شريف جي سامهون آيا، عرض ڪيون السلام عليڪم يا جدي يا رسول الله ته روضي منجهان آواز آيو وعليڪم السلام يا ابني جلال الدين يا ابني سلطان الهند. هندستان پاڪستان جا بادشاهه توکي به سلام. سائين وٽ عرصو فيض مليو. مديني جي سائين کي عرض ڪئي سهڻا ننگر ڏي. سائين فرمايو ننگر وڃي دستگير کان وٺ بغداد شريف. 52 ڏينهن بادشاهه پير وٽ سائين خواجه معين الدين چشتي اجميري رهيو. ياد رکو ته منبع ولايت مولا علي سائين ٺيڪ انهن کان پوء درجو آ حضرت غوث پاڪ جو. جڏهن الله سائين ڪنهن ولي کي ولي بنائڻ جو ارادو ڪندو آ. اسان جي سائين رانجهڻ کي بنائڻ جو ارادو ڪندو. پوء ڇا ٿيندو ملائڪو حافظ رانجهن جا ڪاغذات جمع ڪيو. اڳي هيڏو وڏو دفتر ٿيندو هاڻي ايتري آ سي وي. حافظ رانجهن جي سي وي ٺاهيو. ڪيتريون تهجدون پڙهيون اٿئي، ڪيترا نفل، ڇا ڇا هن محنت ڪئي آ. سي وي ٺهي، سي وي ويندي آ مديني جي سائين جي دربار ۾. سائين چيڪ ڪندا، فرمائيندا وڃو بادشاهه پير جي درٻار ۾ کڻي وڃو سي وي. سائين چيڪ ڪندو، ڪهڙي عهدي جي هلائڻ جو لائق آ، توکي فلاني جڳهه تان ڏيون. مهر ولايت بادشاهه پير ۽ پنهنجو سين ڪندا آهن هيٺ. اها سي وي ملائڪ کي چيو وڃو علي سائين جي درٻار ۾. جيڪي منبع ولايت آهن، هر ولي جا امام ۽ سردار آهن. حضرت مولا علي سائين چيڪ ڪري ولايت جو ٺپو حضرت علي سائين کي پوء ان کي سمجهه ڊوٽي ملي وئي. ڊوٽي سمجهو کي ملي وئي. بادشاهه پير وٽ خواجه معين الدين چشتي اجميري آيو. سائين لڳ ڀڳ ماسات آهن ٻئي. غوث پاڪ خواجه معين الدين چشتي اجميري ۽ رشتي ۾ وري داتا سائين مامون ٿا لڳن. چي سائين ناني موڪليو آ توڏي. سائين فيض به ڏنس. چي سائين مون کي ننگر به ڏي. سهڻي بادشاهه پير رحمت الله عليه ننگر جي ماني گهرائي. پيني ڪو تو پي لون گا پر شرط ذرا سي هي. پيني ڪو تو پي لون گا پر شرط ذرا سي هي. اجمير ڪا ساقي هو بغداد ڪا ميخانو. اجمير ڪا ساقي هو بغداد ڪا. خانه آ دل ۾ تجهي رک لون اي جلوي جانانا. مين سنگ در جانا پر ڪرتا هون جب. سبحان الله. الله هٿ مٿي کڻي چئو سبحان الله. سنگ در جانا پر ڪرتا هون ڪڀي سائي سجدا نه سمجھ نجدي سر ديتا هون نذرانا سجدا نه سمجھ نجدي سر ديتا هون نذرانا اور ڪيون آگ لڳائي ٿي ڪيون آنک ملائي ٿي. سبحان الله سبحان الله. ڪيون آنک ملائي ٿي ڪيون آگ لڳائي ٿي اب رخ ڪو ڇپا بيٺي ڪر ڪي همين ديوانا اب رخ ڪو ڇپا بيٺي ڪر ڪي همين ديوانا. اور جي چاهت هي تحفي ۾ جي چاهت هي تحفي ۾ ڀيجونگا انهين آنکين ڀيجونگا انهين آنکين ڦر درشن ڪا درشن هو درشن ڪا درشن هو نذران ڪا نذرانا بي خود ڪيي ديتي هين انداز حجابانا دل ۾ تنهنجي رک لون اي جلوي جانانا. پيارا مسلمان ڀائرو! حضرت پيران پير ننگر مان ماني گهرائي، ان جا چار حصا ڪيا. هڪڙو حصو خواجه معين الدين چشتي اجميري جي حوالي ڪيو، وڃ هندستان ۾ وڃي ورهاء. سائين عرض ڪيو، منهنجا محبوب مرشد، هي چوٿون حصو هندستان جي آبادي لکن ڪروڙن ۾ آ، ڪيئن کارائي سگهندس؟ ته بادشاهه پير رضي الله تعالٰي عنه نهاري فرمايو، معين الدين، احسان وارڻ وارا، ڏوڪري وارا، شادين ۾، فوتين ۾ 10 ڪلو جون ديڳيون لاهيندا، وڌ درجو 12 ڪلو ديڳ ۾ چانور وجهندا، 12 ڪلو جي ديڳ پچائيندا، ڪي اٺن ڪلن جي ديڳيون پچائيندا، توکي اجازت آ، تون سئو سئو مڻ جون ديڳيون لاء. بادشاهه پير جو هي چوٿون حصو مانيء جو گهٽائي ڪونه سگهندين. سبحان الله سبحان الله سبحان الله. اسان وٽ 8 ڪلو 10 ڪلو جون 12 پر هندستان ۾ اجمير ۾ اڄ به هڪڙي ديڳ لهندي آ 100 مڻ جي، ٻي لهندي آ 80 مڻ جي. سائين به هليو ويو، مگر پيران پير يارهين واري جوان جو ننگ بند نه ٿيو. اهو قيامت تائين هلندو رهندو. طالب مان منهنجو مرشد تون آن، دنيا جا رهبر دم دستگير. طالب مان منهنجو مرشد تون آن، دنيا جا رهبر دم دستگير. قسم خدا جو قيامت تائين فيض پيا وٺندا پير فقير. طالب مان منهنجو مرشد تون آن. پيارا مسلمان ڀائرو! خواجه معين الدين چشتي اجميري رحمة الله عليه جو مختصر ذڪر، مولا علي مشڪل ڪشا شير خدا. اما جي بطن ۾ اما جي فاطمه بنت اسد رضي الله تعالي عنها. منهنجي محبوب ڪريم جي ظاهر عمر هئي 32 سال. 32 سال. جڏهن به حضرت ابو طالب جي گهر ايندا هئا، اما فاطمه بنت اسد اٿي به مديني جي مير جو استقبال ڪندي هئي. علي سائين جا ماما ڪارجا پنهنجي ڀيڻ کي چيو، رشتي ۾ تنهنجو رشتو وڏو آهي، چاچي آهي، لهذا تون نه اٿندي ڪر. ته ڀيڻ چوڻ لڳي ڀائرن کي، مان مجبور آهيان، جڏهن سهڻو محمد ايندو آ ته منهنجي اندر ۾ ڪا طاقت ويٺي آ، اها اٿاريندي آ، ماء اٿي بيهه، ٻنهي جهانن جو سردار آيو آ. ٻنهي جهانن جو سردار آيو آ. پيارا مسلمان ڀائرو! علي سائينء جي مامن ڳالهه نه سمجهي، پنهنجي ڀيڻ جا هٿ ٻڌائون، پير ٻڌائون، ڏسون ڪهڙي طاقت آ جيڪا توکي اٿاري ٿي. ڀٽائي صاحب فرمائي ٿو، هڪڙي روايت آڻي، جڏهن مديني جي سائينء جي اچڻ جو ٽائيم ٿيو ته نون ير ڏھ ڏانوڻيون، 15 پيند پياس، جڏهن سڄڻ ڏٺاس ته شرڪ ڇنايس هڪڙي. الله جي محبوب جو استقبال فرمائي ٿي، 9 مهينا گذريا، راز جي خبر پئجي وئي، مان ويس ڪعبي جو طواف ڪرڻ جي لاء، ٽيون چڪر هو، مون کي ٻچڙي جي اچڻ جا ولادت جا آثار محسوس ٿيا، سوچيم ماڻهو به گهڻا بيٺا آهن، گهر به ڇڏي آئي آهيان، هاڻي ڇا ڪيان؟ ڪعبي جي ديوار کلي، آواز آيو، حيدر جي اما، اوهان منهنجي محبوب کان گهر مٺو نه ڪيو، اوهان جي لاء منهنجو گهر ڪعبو حاضر آهي. اما اندر وئي، ديوار ملي وئي، علي سائين جا آواز، ٽي ڏينهن، ٽي راتيون ڪعبي منجهه، حرم ۾، مگر علي سائين اکيون نه پيو کولي. مان ايترو ضرور سمجهيو، هڪڙيون قدرتي اکيون بند آهن، ٻيون وري ڄاڻي واڻي پاڻ ماڻهو بند ڪري. پاڻ چوٿين ڏينهن گهر آئي. حسنين ڪريمين جا نانا آيا، چاچي مبارڪ هجئي، توکي الله نرينو اولاد ڏنو آ. عرض ڪئي سائين، بيشڪ پر اکيون نٿو کولي. ٻه ڏينهن اخبار اکيون بند ڪندو آ، کوليندو آ، ٽئين ڏينهن لازمي کوليندو آ، اڄ چوٿون ڏينهن آ، منهنجي ٻچڙي اکيون نه کوليون آهن. الله جي حبيب فرمايو، ماء وڃ حيدر ڪرار کي کڻي آ، هي وڏو راز آ، منهنجي هٿن ۾ ڏي. جڏهن مولا علي سائينء کي ماء کڻي محبوب جي هٿن ۾ ڏنو، الله جي حبيب فرمايو، حيدر! سائينء جون اکيون کلي ويون. فرمايون علي! ڪعبو ڏسڻ عبادت آ، ماء جو چهرو ڏسڻ عبادت آ. چوٿون ڏينهن آ، اکيون پوريو ويٺو آهين. عرض ڪيئي سهڻا مون کي اڃ اوهان جي، پاڻي ڪيئن پيان؟ وجهي اکيون اکين ۾، تڪون هوند ڏيان. آئون ٿورائتو ٿيان، جي ساجن سئون نهارين. سبحان الله سبحان الله. منهنجا محبوب مان اما جي بطن ۾ دعا گهري آيوس ته رب جڏهن به دنيا جي تختي تي موڪلي اکيون منهنجون بند رکجان، اکيون تڏهن کلن جڏهن تنهنجو حبيب اچي ته مان دعويٰ ڪيان مان علي اهو آهيان جنهن اکيون کوليون ته چهرو رسول الله جو هو. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري. منهنجا محبوب مان ان جي ڪري اکيون بند ڪري ويٺو هوس. علي سائين جو به ذڪر ٿي ويو. معراج هاڻي اهو وڏو وڏو طويل موضوع آهي پر آئون صرف هڪڙو مثال ڏيان ته الله سائين ڪهڙي حڪمت ماتحت محبوب کي گهرايو. اصل ۾ الله جو محبوب نور آ، قد جاءڪم من الله نور قل انما انا بشر مثلڪم، سائين بشر به آ نور به آ، ٺيڪ. پوء الله سائين فرمائي ٿو، انک لمن المرسلين، محبوب تنهنجي حسن جو قسم مون کي پنهنجي قرآن جو قسم تون مرسلن منجهون آهين. معنيٰ الله جو حبيب رسول آ، نور آ، بشر آ ۽ هڪ آيت ۾ ولي به سائين رب ڪريم فرمائي ٿو ولي آهين. محبوب ولي به هاڻي احتمال پيدا ٿيو جي نور آ ته ملائڪ نوري آهن چوندا اسان جهڙو آ، بشر آ ته اسان انسان. چونداسين اسان جهڙو آ، نبي آ ته نبي چوندا اسان جهڙو آ، نور آ ته ملائڪ چوندا اسان جهڙو آ، ولي آ ته اولياء چوندا اسان جهڙو آ. الله پاڪ فرمايو جبرئيل امين مون پنهنجي محبوب کي وڏا وڏا معجزا عطا فرمايا پر مان آخر ۾ اهڙو لاجواب اهڙو بي مثال معجزو يعني آسمان جو سير يعني عرش معليٰ لامڪان جو سير ڪرايان جتي ڪو به ڪونه ويو آ. حضرت ادريس ۽ حضرت عيسيٰ انهن معراج ڪيو آ پر آسمانن تائين، موسيٰ معراج ڪيو آ پر طور سينا جبل تائين، منهنجا پيارا طور اور معراج ڪي قصي سي هوتا هي عيان، طور اور معراج ڪي قصي سي هوتا هي عيان، اپنا جانا اور هي اپنا جانا اور هي ان ڪا بلانا اور هي ان ڪا بلانا اور هي اپنا طور سينا جبل تي موسيٰ عليه السلام آيو الله پاڪ منهنجا پيارا دوستو ديدار نه ڪرايو. آخر حضرت موسيٰ عرض ڪيو رب ارني انظر اليڪ يا الله مون کي پنهنجو ديدار ڪراء، مون کي اشتياق آ، جڏهن تنهنجي آواز ۾ مزو آ، تنهنجي ديدار ۾ الائي ڇا مزا هوندا، ديدار ڪراء. علامه محمد اسماعيل حقي حنفي تفسير البيان ۾ لکن ٿا، فرمائن ٿا رب فرمايو لا تاڪل مال اليتيم يا موسيٰ، موسيٰ يتيمن جو مال نه گهر. موسيٰ عليه السلام فرمايو، يا الله آئون نبي آهيان، يتيمن جا مال مان گهران ته باقي رهندو ڇا؟ الله سائين فرمايو، هي عام يتيمن جي مراد ناهي، منهنجي محبوب مدني سردار آمنه جي لال در يتيم جي امانت آ، ملڪيت آ. نه تيري آنک ديکي نه چشمي انبياء ديکي نه تيري آنک ديکي نه چشمي انبياء ديکي مجھي ديکي تو اي موسيٰ نگاه مصطفيٰ ديکي. آسمانون پر گئي ادريس و عيسيٰ شڪ نهين. سبحان الله سبحان الله. سيد مفتي گل حسن رحمة الله عليه مون کي هڪ دفعو ٻڌايو شعر پڙهي پر جڏهن هي شعر پڙهندو آهين ته ننڊون اسان جون اڏانديون. سبحان الله سبحان الله. آسمانون پر گئي ادريس و عيسيٰ شڪ نهين دم سير لامڪان دم سير لامڪان معراج اسرار هي معراج اسرار مفت ڀي ليتي نهين عاشق حيات خضر ڪو مفت ڀي ليتي نهين عاشق حيات خضر ڪو خالي جينا اور هي خالي جينا اور هي مر مر ڪي جينا اور هي مر مر ڪي جينا حسن يوسف اور هي طٰهٰ ڪا جلوه اور هي ماه ڪنعان اور هي ماه ڪنعان اور هي مدينه اور هي طٰهٰ ڪا جلوه اور هي جبرائيل جي رب جليل انتظامات ڪر. نبين کي چيو ته سدرت مسجد اقصيٰ ۾ اچ، ساري ولين جي روحن کي دعوت ڏئي آ، سڀ واديء مڪه ۾ اچن، براق به مڪي ۾ اچي، واديء مڪه ۾ 70,000 ملائڪ نور جا چراغ روشن ڪري اچن، ستاويهين رات آ، اونداهي واري رات آ، جبرئيل توسان گڏ به 70,000 ملائڪ هجن، ميڪائيل سان، اسرافيل سان، عزرائيل سان، سڀ اتي واديء مڪه ۾ ٿيو. جبرئيل جنت جو پٽڪو کڻ، جنت جي منجهان وڳو ڪپڙن جو کڻ، ۽ جنت منجهان سرهاڻ کڻ، جنت منجهان نعلين کڻ، منهنجي محبوب جي دروازي تي وڃ، منهنجو محبوب ننڊ پيو آ، ائين سڏڙو نه ڪجان، منهنجي حبيب جو در نه ٺڪائجان، مون تنهنجي سڄو، توکي سڄو سارو نور بنايو آ، تنهنجا چپ ڪافوري بنايا اٿم، ڪافور برف جيان ٺھندو آ، اندر ڪمري ۾ وڃ، منھنجي محبوب ڪريم جي قدمن کي چمي ڏئي، منھنجي راڻي رسول کي جاڳائجان، دماغ نبوت تي ڇٽڪار ايندي، راڄن جو راڻو جاڳي پوندو، منھنجو دعوت نامو منھنجي مصطفيٰ جي حوالي ڪجان، جبرئيل امين چميون ڏنيون، پير چميائين، منھنجا پيارا، دماغ نبوت تي ڇٽڪار آئي، حسنين جو نانو جاڳيو، جبرئيل ھي ڇا؟ اڳي ايندو آهين ڪڏهن قدم نه چميئي اڄ خير ته آهي عرض ڪيئي سهڻا پنهنجي مرضي ڪونه پيو هلايان مرضي رب جي هلي رهي آهي. سبحان الله. تيري معراج ڪي تو لوح قلم تڪ پهچا تيري معراج ڪي تو لوح قلم تڪ پهچا تيري معراج ڪي مين تيري قدم تڪ پهچا. سبحان الله سبحان الله. جڏهن منهنجو حبيب تيار ڪري چئجان تنهنجي حسن تي 72,000 مون پردا وڌا، اڄ هڪڙو پردو ڦٽا بس ته مان انسانن کي ڏيکاريان جيڪي چون ٿا ته مديني جو سائين اسان جهڙو آ، انهن کي ڏيکاريان متان ولي چون ته ولي آ اسان جهڙو آ، اتي ڏسن واديء مڪه ۾، مسجد اقصيٰ ۾ نبين کي ڏيکاريان، متان چون ته اسين به رسول آهيون نبي، سائين به نبي آ اسان جهڙو، مان اتي انهن کي جلوو ڏيکاريان. آسمانن جا ملائڪن کي چئو ته قطارون ڪري بيهن، منهنجي حبيب جو استقبال ڪن، درود و سلام جا نذرانا پيش ڪن، پوء منهنجي حبيب کي جانچي نهارين ته نور آهي اوهان جهڙو آهي؟ ڏسجو. جبرئيل کي سدرة المنتهيٰ مان پنهنجي حبيب جا جلوا ڏيکاريس. الله جا محبوب صلي الله عليه وسلم جاڳيا، تيار ٿي، پردو لاهي، رات کي ڏينهن بڻائي، جڏهن منهنجا پيارا واديء مڪه ۾ آيا، 70,000 ملائڪن جي هٿن ۾ نور جا ڏيئا ها، منهنجو محبوب آيو، جيئن سج ڏينهن جو نڪرندو آ، تارا چمڪڻ بند ڪندا آهن، چمڪ ختم ٿي ويندي آ، اهڙي نموني سان جڏهن منهنجا محبوب آيا ته بجھ گئي جس ڪي آگي سڀي مشعلين شمع وو ليڪي آيا همارا نبي شمع وو ليڪي آيا همارا خلق سي اولياء اولياء سي رسل خلق سي اولياء اولياء سي رسل اور رسولون سي اعليٰ همارا سب سي اعليٰ والا. الله جا محبوب ولين ۾ آيا، ولين استقبال ڪيو، سائينء جو نهاري سڀ چوڻ لڳا، چکري جهڙو جوان، ادا ڏسان ڪونه ڏيهه ۾، مهڙ مڙني مرسلين، سرس سندس شان، فڪان قاب قوسين او ادنيٰ، ميسر ٿيس مڪان، پوء آگي جو احسان، چئين هادي ميڙيم ههڙو. جبرئيل ڏي آيا، جبرئيل، جبرئيل براق. جبرائيل فرمايو، براق ويجهو ٿي. ناز ڪرڻ لڳو. جبرائيل اکيون ڪڍيون. فرمايون، براق، او جنت الفردوس وارو روئڻ توکي وسري ويو آهي؟ ڇا تنهنجا حال آهن؟ روئي پئي زارو زار، ڇوڙي وار، ان ڪارڻ پهوڙ ۾. زارو زار، ڇوڙي وار، ان ڪارڻ پهاڙ ۾. مون جيڏيون گهمن ڀنڀور ۾، الا مون ڪارڻ سور هزار، ڇوڙي وار، ان ڪارڻ پهاڙ ۾. روئي پئي زارو زار، ڇوڙي وار، ان ڪارڻ پهاڙ ۾. جام جبل شل رحم پوي الله. واه سهڻا واه تنهنجا واه سهڻا واه. ڪرڙا ڏونگر گهڻي ۽ چاڙ مٿي چڙهندي آ سلا، منهنجو پيچ پن لسيو پيرين پنڌ ڪندياس، پيرن پنڌ ڦٽو ڪيو، مان ته ٽنگن سين ٽرندياس، ٽنگن ٽرڻ ڦٽو ڪيو او مان ته گوڏن سين گسڪندياس، گوڏن گسڪڻ ڇڏيو، مان ته چيلهه سين ٽرندياس، چيلهه ٽرڻ ڦٽو ڪيو وو، پٺن ڀر ليٽندياس، پٺن ليٽڻ ڦٽو ڪيو، سيني سين سرندياس، ماڻهن ۾ ماڻهو ٿي وو، گهر گهر ڳوليندياس، پکين ۾ پکي ٿي وڻ وڻ ووڙيندياس، جانورن ۾ جانور ٿي مت جهنگ جهنگ ڳوليندياس، پوءِ مليا ته ملندياس ته گهوري جان جان. شل ڀٽ وسئي لطيف. واه واه، سبحان الله، سبحان الله. جهوريو جام جبل جاميا، جهوريو جام جبل جاميا، هي مٿان گهملا، ڇوڙي وار، پنهل ڪارڻ پهاڙ ۾. اڳيون شاهه لطيف چئي، هاڻي ستر رکج ستا، ڇوڙي وار، ان ڪارڻ واه سهڻا، تنهنجي آواز تان قربان، واه. جبرائيل. پيارا مسلمان، سڀ وڃي استقبال ڪيو. محبوب سوار ٿيا. حضرت ميڪال هڪڙي پاسي جو پالان ورتو، ٻئي پاسي اسرافيل، جبرائيل جي هٿ ۾. منهنجا پيارا دوستو، واڳا ۽ اسرائيل عليه السلام پڇا، اڳين ملائڪن جي جهنڊ هٿن ۾ جهنڊا ها، جيڪي منهنجا عزيز دوستو قرآن جي انهن آيتن مان ڀريا پيا ها، جنهن ۾ رسول الله جي تعريف لکيل هئي. بينر ۽ جهنڊا کڻي منهنجي محبوب جا نعرا لڳائيندا اڳتي وڌندا ويا. جڏهن مسجد اقصيٰ ۾ آيا، سوا لک نبي قطار ڪيو بيٺا ها. آمنه جي لال جي چهري تي نظر پئي، برملا چوڻ لڳا. سهڻا شان تنهنجو شاهي شرف ٿيو، سهڻا شان تنهنجو شاهي شرف ٿيو، ڳائي ڳائي ٿڪا نه پورو حرف ٿيو، سهڻا شان تنهنجو شاهي شرف ٿيو. ڳائي ڳائي ٿڪا نه پورو حرف ٿيو، سهڻا شان تنهنجو شاهي شرف. الله سائين فرمايو، منهنجا محبوب توهان نماز پڙهايو، جتي توهان جا قدم هجن اتي سوا لک نبين جا سر جهڪندي ڏسان. نماز پڙهائي سڀني نبين چيو، سب سي اعليٰ والا همارا نبي. سائين ڪريم آسمان ۾ ويا، جتي هزار لکون لاتعداد ملائڪ صفون ٻڌي آمنه جي لال جي انتظار ۾ ويٺا ها. اسين به نور، سائين به نور. جڏهن منهنجا محبوب آيا، ان جي وچئون گذريا، هڪ ٻئي پيا چون ته سائين به نور، اسين به نور، پر هت ڳالهه گهڻي اسان جهڙو ناهي. مديني جو سائين. وو ڪوئي مثل نه ميري ڍولڻ the, ڪوئي مثل نه ميري جاني the, رب قسمان کاندائي اودي چڙهدي جواني the، اودي چڙهدي جواني the, ڪران گل the خزيني the، ڪران گل the خزيني the، ساري دنيا کاڌي خيرات مديني، خيرات مديني، ڪوئي مثل نه ميري ڍولڻ the، ڪوئي مثل نه ميري ڍولڻ the، چپ ڪر ميري علي اٿي جا نهين ٻولڻ the، اٿي جا نهين ٻولڻ the. باقي رهيو جبرئيل، باقي رهيو جبرئيل، سدرة المنتهيٰ تي سائين پهتا، جبرئيل نڪري ويو، سائين فرمايو، تو در دوستي مخلصم يافتي، عنانم ز صحبت چرا تافتي، اي جبرئيل جڏهن دوست کي دوستي ۾ سچو لهبو آ، توڙ نڀائبو آ، قبلا مون تي رحم ڪيو، اڳيان رب جا وڏا شعاع نور جا، منهنجا ساڍا 600 پر سڙي ويندا، منهنجي حد ختم آ، مون به سمجهيو توهان به هيستائين ايندا، الله جي حبيب فرمايو جبرئيل ياد ڪر جتي تنهنجي حد ختم آ اتي مان مصطفيٰ جي حد شروع آ. تو منهنجي ڏاڏي کي آڙاهه وقت چيو هو، لڪ حاجتي، ڪا حاجت هجي ته مون کي ٻڌاء، مان ات وڃان ٿو، جتي ڪو به نٿو وڃي سگهي. جبرئيل اڄ تون به ٻڌي ڇڏ، تنهنجي ڪا حاجت هجي، دعا هجي، مون کي ٻڌاء، مان ات پيو وڃان جتي تون جبرئيل به نٿو وڃي سگهين. جبرئيل امين بولي، سدرا ڪي مڪين بولي. جبرئيل امين بولي، سدرا ڪي مڪين بولي، آپ سا نهين ديکا لاکون مين هزارون مين، لاکون مين هزارون مين. جن جن ڏٺو، سي پٺيان چوندا رهيا. اب ميري نگاهون مين، اب ميري نگاهون مين جچتا نهين ڪوئي، جيسي ميري سرڪار هين، جيسي ميري سرڪار هين، خدا ڪي قسم ويسا نهين ڪوئي، اب ميري نگاهون مين. انشاء الله 15 فيبروري اڱاري جي شام اربع جي رات دستور موجب قبله سين پير سخي ڦوٽل سائين رحمت الله عليه. گند وارن کي ٽيليفون ڪيو ته سمهي رهن آرام ڪن. سو اڱاري جي شام اربع جي رات سائين پير سائين ڦوٽل سائين جيڪو ڪنهن تعارف جو محتاج ناهي، تل وارو سائين. تل ورهائيندو آ 15 فيبروري اسان به ايندا آهيون وٺڻ اوهان سڀني جماعت کي دعوت آ سخي پير جي دعوت آ انهي ۾ شريڪ ٿجو ثواب حاصل ڪجو. انشاء الله 22 فيبروري شام جو ٽيويهين جي رات اوهان کي قبله سائين استاد القاص سائين الحاج سائين عبدالمالڪ چنا صاحب جن جي طرفان سندن والد محترم جي ٻارهين جي دعوت عرس جي دعوت انهي ۾ شريڪ ٿجو ثواب حاصل ثواب دارين حاصل ڪجو. خطيب اهل سنت مجاهد دين و ملت برادرم الحاج سائين پير خليل احمد جان اشرفي نقشبندي ويهڙائي دامت برڪات الله عاليه جو روح پرور خطاب ٿيندو، سهڻو ڳالهائيندا، سٺا عالم دين آهن، نيڪ سيرت نيڪ صورت آهن. توهان اچجو اتي سائين جي بابي سائين جي باري ۾ داخلا وٺجو. مرشد جنهن جو دستگير، تنهن کي لهر نه لوڏو آ. جنهن جو عبدالقادر پير، تنهن کي لهر نه لوڏو آ. سائين يارهين ٻارهين ڪرڻ ثواب آ، دشمن لاء هي جيئري عذاب آ، دشمن لاء هي جيئري عذاب آ، جن مصريون ورهايا کير، تنهن کي لهر نه لوڏو آ، مرشد جنهن جو دستگير، تنهن کي لهر نه لوڏو آ. کلايو ٿي جن سي، کلايو ٿي جن سي، روئاري هليا ويا، او مٺو مور، او مٺا مور، ماڻهو وساري هليا ويا، رضا ساڻ رب جي ٿياسين روانا، پري پيار وارن اڏيا آستانا، ستي سور واري، ستي سور واري، پياري هليا ويا، او مٺا مور، او مٺا مور، ماڻهو وساري هليا پنهنجي پنهنجي باني محفل قبله سائين سائين حافظ محمد رانجهن سڪندري زيد عمر جن ويٺا آهن، جيڪو حڪم هوندو ائين پروگرام اڳتي هلندو. منهنجي دعا آهي خدا هن مسجد کي جماعت کي احسان واڻ ڪري، جيڪي جتان آيا آهيو، جن جن جو مون ذڪر ڪيو آهي انهن جي صدقي اوهان جا ٻيڙا پار.